هذا العام التتويج سيكون جزائري بكأس الكاف. السبب الرئيسي الذي كان يجعل الفرق الجزائرية، السبب السيادي الذي كان يجعل الفرق الجزائرية لا تلعب أمام نادي نهضة بركان المغربي هو تلك الخريطة الوهمية. ما تهدرش. الى بنفس القميص سننسحب. القميص قضية مبدا وقضية سيادة وقضية نهضة بركان ورات الخريطة. عند اختك. وين هي الوحدة الترابية تاعكم؟ عند اختك. يجوزوا، اتمنى يجوزوا ولا لا؟ انا نتمنى يجوزوا. نتمنى يجوزوا باش نربحوه. هذه حلوة على كيف. الاعلام تاعنا راهي ميته بحر لكم تقولوا لنا المغرب. رفع شعار في الجزائر المريوك المريوك المريوك، ملي تنوض الصباح وانت المريوك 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 المريوك. قناة النهار يهضروا على المروك، الشروق يهضروا على المروك، كادايق يهضر على المريوك، كاع الزوايل هذوك المروك، مانيش عارف واش يقولوا، دومير شومير كومير فومير، المريوك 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 المروك المريوك المريوك المريوك. الله يا ربي. راهي وين ما تبحر لكم وانت تقول لي ملعب تاع المغرب، شي تخلينا ملعب. جايين انا كاع الناس اللي قالها كاع الناس تغلبني انا غلطت اختي. مش نقول لك يعني هذيك ما تراجعوش عليها، هذيك مفروغ منها. لذلك انتهت القصة الآن بفوز يا اما اتحاد العاصمة يا اما مواجهة شباب قسنطينه، هذه اذا فازوا على اسيك ميموزا طبعا. طاطا اختك روح شوف فيها بلاصة اخرى ماشي هنا. اتحاد العاصمة العام الماضي نقولوها ونكروها بأن اللقب كان بين أيديهم، هذا العام اللقب لن يفلت من الجزائريين. هاي شد روحك مليح. ليكيب، خبر مفرح لجميع الجزائريين، هللوا، سيتم افتتاح مستشفى قطري جزائري ألماني للأمراض النفسية، يعني التكنولوجيا من ألمانيا، الممول بالدراهم قطر، والمهابل من عندنا من الجزائر. هذا العام اللقب لن يفلت من الجزائريين. وسع وسع وسع، جايك دايو جايك دايو، علي يا دايو علي يا دايو، علي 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 الكاس الافريقية علي، وعلي الراية المغربية علي. تذكروا كلامي جيدا، كنا نتمنى فريق جزائري سيكون في النصف النهائي وفريق جزائري سيتوج بهذه الكاس. Hakuna Matata.